ما شما را ریپیں تو رد دات تو وتی گورا آو۔ و اے دور و زمانگانی، اے پارٹی، اے لیڈر، اے مردہ باد، اے زندہ باد، اے جلسہ، اے جلوس، ایشانی بابت فکر بکنے۔ چو سادہ نہیں معاملہ۔ 80 سال اے ملک کہ چو تب، یعنی جوڑ بوتا۔ شریں گپے جے یک شی مگوشے کہ آزاد بوت۔ آزادی کجا؟ بگوشے جوڑ بوت۔ اے 80 سال عمر ءِ تہا بغیر زجر و رنج و تکلیف عوام الناس چی دیستا؟ زندہ باد و مردہ باد گون بدبخت۔ صحیح نہیں کہ چہ اے زندہ باد و مردہ باد رند منی لیڈر کجا رو؟ اے منی ہجوم و اے کوکار و جگہانی بہایا کجا رو تو وصول کن؟ ملکی کہ پہ اسلام نامہ جوڑ بوتا، بغیر چندی نفرا کہ دینی جماعتانی مردم ہم ناقص انت، آیانی ہم کارکردگی ناقص، انچو کہ مردم ہرچی مذمت بکن کم، بلے خیر نامش دینی انت، بے دینی نہ کننت۔ جلسہ و جلوسانی تہا وتیانی قرآن واننت، قرآن گوش دارن، نماز واننت، جماعت۔ یہ یک سالے منی یک عزیزیں دوستے قصہ کو، گوشی کہ یک نیشنلسٹیں جماعت کے نام نہ گرا، مناسب نہیں، شانی جلسہ ہی بوت۔ مئے وتی مکران زمین ءَ۔ شما گو مرچی من روشنی ہبراں گوش داراں۔ گوشی جلسہ شروع بوت چہ عصر نماز ءَ پیسر۔ من شتوں۔ 1000، 2000 مردم ایں۔ ہر کس کہ کیت جنت یک کوکارے، جنت یک فریادے، مردم و دگہ نعرہ بازیں، اے ہر کس۔ گوشی ہمے دورانی عصر اذان بو۔ گڑا اے بلاہیں مجمع ءِ تہا گوشی یکے من پادا تو یک کریا نماز ونت و دگہ یک مردم، یعنی ما دو مردم۔ تو چو بگو اگر 2000 اتن، چہ 2000 ءِ تہا دو مردم نماز ونت و بس۔ شما گو چاریں بارے مغرب ءَ چون کناں۔ مغرب کہ بوت، پدا ہمے حال بو، گوں اذانا ہمے من و دگہ یکے ما پاد اتن و ما نماز ونت۔ دگہ حرام یکے کہ تو بزانے کہ مسلمانی چک۔ ہمے پیم تا عشاء۔ قیامت روچ اشی جواب نہ دیے۔ سر قربان انت، جان قربان انت، فلان قربان انت، دا قربان کنے و ترا۔ اودا جواب بدے۔ اے درینان جست بی۔ ایوکا آ مردم ظالم و مشرکے نہ کہ بت پرستش کن۔ گو ہر ظالمے ءَ، گو ہر فاسق و اللہ ءِ حکمانی پروشوکے ءَ ہمراہداری و چاپ و درکڑ تباہی ءِ راہ انت۔ منی مقصد ہمے نہ کہ پارٹیاں مروت، پارٹیاں شر کنے، پارٹی شما ہے۔ شما وان، ہمے جلسہ و جلوس کنوک، ہمے جھنڈا چست کنوک، ہمے چاکنگ کنوک، ہمے فلان، ہمے شما ہے پارٹی۔ وتی قائد ءَ، لیڈر ءَ، وتی رہشون ءَ جست کرت بکنے کہ چی بوگا ایں وجہ۔ آپے اگہ ہا جندی گاریں، بلے نمبی و جاہے نہ جاہے گندگ بہ بی، چہ آپا دزے نمبے چون کن، ادا ہچ نہیں۔ آپے جند کنے نمب چہ کجا بی؟ انا کنا، چی گوشنت؟ فاغویناکم انا کنا غاوین۔ ما ہم شیطان مارا اغوا کرتت، ما شمارا اغوا کرت۔ اللہ فیصلہ چی؟ فإنهم يومئذ في العذاب مشتركون۔ مرچین روچا اے رہشون و اشانی خاطرہ چاپ جنوک اللہ عذاب تہا ہور و شریدار۔ قرآن کریم تے دیگہ جاہے ربنا آتهم ضعفين، ضعفا من العذاب۔ والعنهم لعنا كبيرا۔ قال لكل، ہر یکے را دو سری و 10 سری، باز سری عذاب دست۔ دریناں وتی اندازہ ءَ وتی زور جتا، پہ اللہ ءِ نافرمانی ءَ کس ءَ کوتاہی نہ کرتا۔